توکي اسان پنهنجي گهر ۾ ٻچن جي وچ ۾ راهيو آهي سوڍل. هن گهر کي پنهنجو ئي گهر سمجهجي. سالار اها توهان جي ڀلائي آهي. مان ته سمجهيو ته اسان جي حقيقت ڄاڻڻ کان پوء توهان اسان کي در تائين موٽائي ڇڏيندؤ. اهو اسان جو وڙ ناهي سوڍل. پٽ، تون اسان ۾ لک اميدون سمجهي آيو آهين، اسان توکي واپس ڪيئن ڪنداسين؟ ادا، اسان جو جهڙو به حال آهي، توهان جي اڳيان حاضر آهي. توهان جيترو وقت چاهيو اتي رهي سگهو ٿا. ڀاڄائي، اهي توهان جا ۽ ادي سالار جا اسان جي مٿان ٿورا آهن. اسان لاهي ته ڪونه سگهنداسين پر ياد ضرور رکنداسين. سوڍل، هڪ ٻئي جي ڪم اهي ئي انسان ايندا آهن، جن ۾ انسانيت باقي هوندي آهي. پر اسان مان ته هتي ڏينهون ڏينهن ماڻهن مان انسانيت ئي موڪلائيندي پئي وڃي. ائين ئي آهي ملهار. هتان جون جيڪي دشمنيون آهن، اهي اسان جي نسلن کي تباهه ڪري ڇڏينديون، پر ختم ڪڏهن به ڪونه ٿينديون. پروين، تون ۽ ڀاڄي ويهي ادي سان ڪچهري ڪريو، آئون ۽ سوڍل ٻاهران ٿي اچون ٿا. اٿي سوڍل. ادا، تون مهمانن لاء ڪي سودو بودو وٺي اچ. ها ادا، مان وڃان ٿو. امان، نياڻيء جي پارت ٿي. امان پاڻ کي اوپرو نه سمجهجانء. چاچا، توهان جو قرب ۽ پيار ڏسي اسان جي اوپرائپ ختم ٿي وئي آ. سوڍل تنهنجو ڇا ٿئي؟ سوڍل منهنجو سئوٽ آهي. پهريان منهنجو مڱڻو سوڍل سان ٿيل هيو. ان کان پوء دشمني ۾ منهنجو سڱ خون بها ۾ ڏنو ويو. ڇا اڃا تنهنجو نڪاح اتي ٿيل آهي؟ ها. پوء ته تون سوڍل سان شادي نه ٿي ڪري سگهين؟ منهنجو سوڍل سان شادي ڪرڻ جو ڪو به ارادو ناهي. بس مان دشمنن کان جان ڇڏائڻ لاء هت آئي آهيان. جيڪڏهن ادا وارا مون کي دشمنن جي حوالي ڪن ها نه ته هو مون کي ماري ڇڏين ها. پيڇو ته تنهنجو ڪونه ڇڏيندا، پر وري به مان دعا ٿي ڪيان ته باقي تنهنجي زندگي خوشين ڀري گذري. جيستائين سوٽ کي ڳولي هٿ نٿا ڪيون، تيستائين ويهڻ اسان لاء حرام آ. ادا، توهان ڇا ٿا سمجهو ته هو پنهنجي ڪهڙي دوست طرف لڙي ويو هوندو؟ هو ڪنهن اهڙي دوست وٽ ويو هوندو، جنهن کي نه توهان سڃاڻيندا هوندؤ، نه ئي وري مان. پوء اسان کي ڪيئن خبر پوندي ته سوٽ سوڍل هن وقت ڪٿي آهي؟ ته پوء هيئن ڪيو، سوڍل جي جن جن دوستن کي توهان سڃاڻيو ٿا نه، انهن کان سوڍل جي ٻين دوستن جي پڇا ڪيو ۽ جڏهن ڪو دوست ان جو ڪنهن اهڙي دوست جو نالو کڻي، جنهن کي نه توهان سڃاڻيو نه مان، پوء اها پڪ سمجهو ته سوڍل ان طرف ويو هوندو. سوٽ سوڍل جا ڪي به اهڙا دوست نه آهن ادا، جن کي اسان سڃاڻندا نه هجون. اهو ته لازم ڪونهي ته هو ڪنهن پنهنجي گهري دوست وٽ ويو هجي، پر ان ماڻهو وٽ به وڃي سگهي ٿو، جنهن سان هن جي رڳو سکڻي دعا سلام هجي. پڇا ڪنداسين، پر جڏهن سوال ڪندا ته سوڍل گهر ڇو ڇڏي ويو آ؟ ته پوء ادا اسان جي خواري نه ٿيندي؟ جيڪڏهن ڪو به بهانو مضبوط رکندو نه ته ڪا به خواري ڪونه ٿيندي. ادا سوٽ اسان سان ڏاڍي ڪري ويو آ. سوٽ لاء ان جو انجام به ڀيانڪ هوندو. توهان رڳو پڪي خبر وٺي اچو ته هو ڪميڻو رهيل ڪٿي آ. پوء هتان هلي ان جي قبر اتي جو اتي ٺاهينداسين. ادا، جنهن طرف حڪم ڪيو ته مان نڪري وڃان. تون ڪچي طرف نڪري وڃ. مان شهر طرف نڪري ٿو وڃان ۽ علي خان تون ڀر واري ڳوٺن ۾ نڪري وڃ. ڪٿي ائين نه ٿئي جو سوٽ اسان جي ڀر ۾ ئي هجي ۽ اسان وري ان کي پري پري تائين ڳوليندا وتون. هي جيڪا توهان خبر ڏني آهي، ان مان صاف ظاهر آهي ته اهو ڊي ايس پي ظفر کي روپوش ڄاڻائي ان کي مارڻ ٿو چاهي. جي بابا، اها ئي حقيقت آهي، نه ته ظفر ڀلا ڦرون ڇو ڪندو؟ اها سوچيل سمجهيل سازش آهي. ڀلا مون کي اهو ته ٻڌايو ته ته ڦر دوران ڪير پنهنجي وڊيو ٺاهي سگهي ٿو؟ بابا جيڪڏهن ظفر کي ڊي ايس پي مارائي ٿو ته ان کان پوء اسان جو ئي نمبر اچي سگهي ٿو. مان اڄ ئي وڃي ان ڊي ايس پي سان ملان ٿو. هن کي اهڙو ظلم ڪرڻ مان ڪڏهن ڪونه ويندس. بابا جيڪڏهن ظفر کي مارايو ٿو وڃي ته ان کان پوء اسان کي روپوش ڏيارڻ ۾ دير ئي نه ڪندا. پهريان اهو ظفر وارو معاملو حل ڪري وٺان. پوء توهان سڀني کي وٺي وڃي ڪورٽ ۾ بيان ڏياريندس. پوء اهي توهان ۾ ڪڏهن به هٿ وجهي ڪونه سگهندا. ٺيڪ آهي بابا، جيئن توهان جي مرضي. اسان ته توهان جي حڪم تي جان ڏيڻ جي لاء به تيار آهيون. نو! Not never nothing! هي جان مون مٿان نه پر هن وطن مٿان قربان ڪرڻي آهي ۽ جڏهن اهو وقت آيو نه ته مان به اها قرباني ڏيڻ ۾ دير ڪونه ڪندس پر في الحال اڃا اهو وقت ناهي آيو. هاڻي اسان کي پهريان ئي ڪمزور ڪيو پيو وڃي. اسان ته اڃا طاقت ۾ به ناهيون آيا ۽ توهان جا ماگر بخش ڪڏهن به اهو نه چاهيندا ته هتي ڪا اهڙي پارٽي وجود ۾ اچي جيڪا غريبن جي هڏ ڏوکي ۽ محب وطن هجي. ڇو ته جيڪڏهن اها پارٽي طاقت ۾ اچي وئي نه ته هن ملڪ جي چور لٽيرن کي ملڪ جو خزانو لٽڻ جي هرگز اجازت نه ملندي. ان ڪري اهي چور لٽيرا اسان جا دشمن بڻجي ويا ۽ قانون جي عملدارن مٿان انهن جو ئي حق آهي. ڪمدار، ڏي ته خبر، اوطاق سڄي خالي لڳي پئي آ، نظر ته ڪير به ڪونه ٿو اچي. اڙي نڀاڳا توکي مون پهريان به چيو هو نه ته ريس هن مهل آرام ۾ آ ۽ تون منهنجي هڪ به نه پيو ٻڌين ۽ ڀڳو آهين اوطاق تائين. ابا، مون ڪو توکي مرٿ ٿورئي ڪئي هئي ته تون مون سان گڏ هل. تون وڃي پنهنجو ڪم ڪار ڪر، مان هتي ويهي ريس جو انتظار ٿو ڪيان. هي توهان جهڙن سڃن جو ڪونهي گهر يا مسافر خانو ڪونهي جو ويهي هتي انتظار ڪندين ننڊون ڪندين. هل گهر هل نڪر ٻاهر ته مائٽ پٽني. وڏو سياڻو ٿي ويو آهين، ڇا ڀلا هيء اوطاق تنهنجي آ؟ اوطاق مير شاهنواز خان جي آ ۽ مان ان جو ڪمدار آهان. توکي هي ڳالهه سمجهه ۾ نٿي اچي؟ هاڻي نڪر ٻاهر هل. هٿ ڪڍ چوانء ٿو هٿ ڪڍ ڪڍ نه ٿو وڃان نه ٿو وڃان هٿ ڪڍ هٿ ڪڍ نه ٿو وڃان اڙي ڇا آهي هي ڇا ٿي وري شور مچايو ٿا وي. اهو مان. مان ڇا مان ڊاري ئي ريس کي گارين ٿو ڏئي. ريس کي خبر پئي ته هن کي ڇڏيندو. ڇا ٿو ڏسين گاريون ڪونه پيو ڏيس. انهيء جي اها مجال. ڊار ٻئي گڏجي ٿا هن کي ڪٽ ڪن. اما، جڏهن تنهنجي اتي سڀئي عزت ڪن پيا ته پوء تون هيڏي واپس دوزخ ۾ ڇو آئين؟ اما، مان اچڻ ته نه پئي چاهيو، پر مون کي اچڻو پئجي ويو. ڇا هنن تو مٿان واپس اچڻ لاء زور رکيو يا ڪائي ٻي دشمني ڪين؟ اما، جيڪو ٿي گذريو، هاڻي ان کي ڇا مان ٻيهر دهرايان؟ جيڪو تو مٿان ٿي گذريو آهي، اهو تون ٻڌائيندينء ته تنهنجي دل مٿان بار هلڪو ٿيندو. مان هيڏي اچڻ ته نه پئي چاهيو، پر مون کي منصور خان مجبور ڪيو. ۽ مون سان هن واعدو ڪيو اما ته ان قيد مان مان تنهنجي جان ڇڏائيندس. هيء جيڪا به مصيبت تو مٿان آئي آهي نه، اها منصور خان جي ڪري ئي آئي آهي. تون اڃا به ان جي واعدن مٿان اعتبار پئي ڪرين منهنجي اما. مان سمجهان ٿي اما ته هي مون کي سزا منصور خان سان محبت ڪرڻ جي ملي ٿي. هيء سزا ناهي ملي اما. اڃا تنهنجي مٿان الائي ڪيتريون مصيبتون اچڻيون آهن. جيڪي به مصيبتون آيون نه، انهن کي مان منهن ڏيڻ لاء تيار آهيان. ڌيء، هي ته اهو گهر آهي، جتي هڪ منٽ لاء به توکي سڪون جو ساهه کڻڻ لاء نه ملندو. تنهنجي ڀاء جي ڪاوڙ ته تو مٿان هٽندي ئي نه ۽ تنهنجو پيء به هر وقت رڙيون ڪندو. هتي ته توکي کائڻ پيئڻ لاء به ڪجهه نه ڏيندا ۽ نه ئي توکي آرام ڪرڻ ڏيندا. زندگي ڏکي يا سکي، گذاري ويندس امان، مون کي ڪنهن کان ڪا به شڪايت ناهي. مير شاهنواز خان جا اسان ايترا ڪم ڪيا آهن، صرف هڪ ڪم نه ڪيو آهي ته سائين نظر انداز ڪري ڇڏيو اٿئين. ته پوء ان مان صاف ظاهر آهي ته مير شاهنواز خان مطلبي ماڻهو آهي. جيڪو ان جي لاء ڪم ڪندو آهي، ان جي سر مٿان ئي هٿ رکندو آهي. هاڻ مير شاهنواز خان کي ڪري ڏيکارڻو آهي ته ان کي به خبر پوي ته اسان گهٽ ناهيون. ان لاء تو ڇا سوچيو آهي پونل؟ پوتا جيڪو مون سوچيو آهي، جيڪڏهن ان مان ڪم ورتوسين ته اسان کي وڏو فائدو پوندو. پونل! جيڪا به ڳالهه آهي، کولي ڪر. پهريان ته اسان کي اها جاچ ڪرڻي آهي، جيڪي مير شاهنواز خان ماڻهو گهرايا آهن ته اهي ڇا ڪرڻ وارا آهن؟ ان لاء جيڪڏهن خبر پئجي وئي ته پوء اسان کي ڇا ڪرڻو پوندو؟ پوء ڇا ڪرڻو آهي، اهو مان بعد ۾ ٻڌائيندس. پهريان اها جاچ ڪرڻي آهي ته اهي ڪنهن جي پويان آهن. مراد جي پويان هوندا، ٻيو ڪنهن جي پويان ٿي سگهن ٿا؟ منٺار روڪي ڇڏيو آهي، اسان کي مراد جي ڳوٺ ناهي وڃڻو. جيڪڏهن اها خبر مير شاهنواز کي پئجي وئي ته ان جي روڪڻ کان پوء به اسان مراد جو پيڇو ناهي ڇڏيو ته اهو وڏو مسئلو ٿي ويندو. مسئلو تڏهن ٿيندو جڏهن اسان ظاهر ٿينداسين. توتا، پنهل صحيح پيو چوي. اسان کي پنهنجو ڪم ئي ڪرڻو پوندو. جيڪڏهن اهو ڪم اسان کان نه ٿيو نه، مير شاهنواز خان اسان کان وڌيڪ انهن کي عزت ڏيندو. جيڪڏهن سنگت جي اها صلاح آهي ته پوء مان توهان سان گڏ آهيان. گڏ آهين ته پوء اچ هلون. پهريان هلي جاچ ڪيون ته همراهه ڪنهن جي پويان آهن. ڊي ايس پي صاحب هاڻي اهو سلسلو ختم ٿيڻ گهرجي. جيڪڏهن توهان قانون جي بالادستي چاهيو ٿا ۽ چاهيو ٿا ته عام ماڻهو توهان کي عزت جي نگاهه سان ڏسي ته پوء امير ۽ غريب لاء انصاف برابر هئڻ گهرجي. منصور خان، توهان جي چوڻ جو مقصد آهي ته اسان انصاف ڪونه پيا ڪيون ۽ بس اسان ائين ئي خالي ڪرسين تي ويٺل آهيون. ڊي ايس پي صاحب اهو سوال توهان مون کان نه پر پنهنجي ضمير کان پڇو ته ڇا توهان هتي امن ڪرائڻ ۾ ڪامياب ويا آهيو؟ ڇا امير ۽ غريب کي انصاف برابر ملي پيو؟ جيڪڏهن ائين هجي ها ته عام ماڻهو توهان کي نفرت جي نگاهه سان نه ڏسي ها. آخر ڪڏهن ڊي ايس پي صاحب توهان هن ڌرتيء جو حق ادا ڪندؤ؟ آخر ڪڏهن توهان پنهنجي ٿڃ ملهائيندؤ؟ ڪڏهن توهان پنهنجي اولاد کي حلال جو لقمو کارائيندؤ؟ بس منصور خان بس! توهان تمام گهڻو ڳالهائي ويا آهيو. جيڪڏهن اسان ۾ چند ڪاريون رڍون آهن ته ڇا پوء توهان پوري سسٽم تي الزام هڻندؤ؟ منصور خان تلاء ۾ هڪ اڌ مڇي خراب هئڻ سان پورو تلاء خراب ناهي ٿيندو. جنهن تلاء ۾ توهان ڪني مڇي جي ڳالهه ڪري رهيا آهيو نه ڊي ايس پي صاحب ان تلاء مان مون کي ڌپ اچي پئي، بدبوء اچي پئي. پوري جو پورو تلاء مانگر مڇن سان ڀريل آهي. هتي هر غريب ماڻهو کي، هر مسڪين ماڻهو کي، هر ان ماڻهو کي جنهن جي دل ۾ ڌرتيء جو درد آهي، ان کي ڇيڇاڙيو وڃي ٿو. جيڪڏهن منهنجو ماڻهو ڏوهي آهي ته پوء ان کي توهان ظاهر ڇو نٿا ڪيو؟ ان کي ڪورٽ ۾ ڇو نٿا پيش ڪيو؟ جيڪڏهن توهان هتي پنهنجيون عدالتون لڳائيندؤ ۽ جج به پاڻ بڻجندؤ ۽ جلاد بڻجي ماڻهن کي سزائون به پاڻ ڏيندؤ ته پوء توهان کي هتان جي انصاف جون عدالتون ختم ڪرڻيون پونديون. وزير، غلام، مون کي نٿو لڳي ته بابا ظفر کي آزاد ڪرائڻ ۾ ڪامياب ويندو. ها اقبال تون صحيح ٿو چوين. اسان کي ظفر جو لاش ئي ملندو. هاڻي جيڪڏهن اسان ظفر جي لاء آواز اٿاريو نه ته اسان دهشتگرد قرار ڏنا وينداسين. بابا ويو آهي ڊي ايس پي صاحب سان ملڻ لاء. ان جي واپس اچڻ کان پوء ئي خبر پوندي. مان ته چوان ٿو هاڻي تحريڪ کي هلائڻ گهرجي. جيڪڏهن خاموش رهياسين ته هڪ هڪ ٿي ماريا وينداسين. اقبال، تحريڪ هلائڻ جي لاء لکين ماڻهو گهرجن، پر جيڪڏهن اسان تحريڪ هلائينداسين نه ته ڪجهه هزار ئي پويان هوندا. پوء ٻڌاء ته هن تحريڪ جو رياست مٿان ڪهڙو اثر ٿيندو؟ ها وزير، هتي ته ايترو شعور ئي ناهي جو حق جي آواز اٿارڻ لاء لکين ماڻهو اچن. نه ڄاڻ ته هن قوم ۾ ڪڏهن شعور ايندو ۽ هي قوم ڪڏهن ننڊ مان سجاڳ ٿيندي. احسان صاحب توهان منصور خان جي ڪهڙي ماڻهو کي گرفتار ڪيو آهي؟ سر مون هن جي ڪنهن به ماڻهو کي گرفتار ناهي ڪيو. پوء خبر ناهي منصور خان الائي ڪهڙي ماڻهو جي ڳالهه پيو ڪري. هاڻي اهي ڊرامي بازي بند ڪيو. عوام توهان کي هاڻي چڱي طرح سڃاڻي وئي آهي. ڊي ايس پي صاحب کي ٻڌايو ڇو نٿا ته توهان منهنجي ماڻهو ظفر کي ڪيڏانهن گم ڪيو آهي؟ توهان ان ڦورو جي ڳالهه ڪيو پيا جنهن جي ويڊيو اڄڪلهه سوشل ميڊيا تي هلي پئي. منصور خان ڦر ڪندي هن ويڊيو پنهنجي پاڻ رکي آهي. سوشل ميڊيا تي وڏو فيمس ٿي ويو آهي. سر ان وارو همراهه ظفر ڦورو چئون يا دهشتگرد ڪوئي فرق نٿو پئي. منصور خان چئبو ته توهان ڦورن کي سپورٽ ڪيو پيا. اصل ڦورو ڪير آهي اهو مان به سمجهان ٿو ۽ هتان جي عوام به سمجهي ٿي. توهان جي ان ڊرامن تي ٻيو ڪو يقين ڪري ته ڀلي ڪري پر مان توهان جي ان ڊرامي تي ڪڏهن به يقين ڪرڻ وارو ناهيان. توهان ان کي ڦورو ظاهر ڪيو يا دهشتگرد اها خبر ته هاڻي ڪورٽ ۾ ئي پوندي. مان سڀاڻي وڃي ڪورٽ ۾ پٽيشن داخل ڪيان ٿو پيو پوء اتي وضاحتون پيا ڏجو. احسان صاحب اڄ رات ان همراهه جو ڪم ختم ڪري ڇڏ جو ان کان پهريان منصور خان ڪورٽ ۾ وڃي ۽ ان کي ڏيکاري ڇڏيو ته انهن جو همراهه ڪهڙو ڪم ڪندو هو. اوڪي سر، اهو ڪم ٿي ويندو. سڀاڻي سج اڀرڻ سان ئي خبر پئجي ويندي ته اهو ظفر ڇا ڪندو هيو. اسان هٿ ٻڌي توکي عرض ڪرڻ آيا آهيون، هڪ تون ئي آهين جيڪا مراد جي ڪاوڙ گهٽ ڪري سگهين ٿي. اسان سڀني جون ڪوششون بيڪار آهن. هي جيڪو ڪجهه ٿيو اهو توهان پاڻ اکين سان ڪونه ڏٺو. مراد سوڍل کي مارڻ جي ڌمڪي ڏئي ويو آهي. او، سوڍل کي مان ته ڇا، ڪير به نٿو بچائي سگهيس. ان ڪري ته تو وٽ عرض کڻي آيا آهيون. تون دل جان سان ڪوشش ڪندينء ته مراد ٿڌو ٿي ويندو. هن وقت مراد ته ڇا، علي خان ۽ پيرل به هوش ۾ ناهن. پورو ڳوٺ هن سوڍل جي ڪري اسان جي مٿان آڱريون پيو کڻي. هاڻي توهان ئي سوچيو ته ان جي ڀائرن کي خار گهٽ لڳندي. اسان به سمجهون ٿا ته سوڍل کي اهو قدم نه کڻڻ گهرجي ها، پر ان لاء ڏوهه سمورا سوڍل مٿان به نه هڻجو. گل پري به سوڍل کي ڀڄڻ لاء مجبور ڪيو هوندو. مڃان ٿي، سوڍل کي گل پريء مجبور ڪيو هوندو، پر سوڍل کي ته سوچڻ کپي ها نه ته مراد وارن جي ڪيتري بيعزتي ٿيندي ان حرڪت سان. ڳوٺ وارا ڇا چوندا ته مراد وارن جو سئوٽ بيمان ٿي پيو. ۽ پنهنجي سئوٽ ۾ اکيون وڌئين. اسان ته تو ۾ اميد رکي آيا هئاسين. قائم، اسان جي داء هتي ڪونه ورائي ويندي. ها حنيفا، اهو مالڪ ئي آهي، جيڪو سوڍل جي مٿان ڀلائي ڪري سگهي ٿو. باقي هنن مان ڪا به اميد رکڻ بيڪار آهي. سوڍل، تون تمام وڏو غلط قدم کڻي چڪو آهين. هاڻ تنهنجي پٺيان جيڪا باهه ٻري هوندي نه، ان جا شعلا هت اچي پهچندا ۽ توهارا سئوٽ ڪڏهن به ماٺ ڪري نه ويهندئي. سالار ان ڳالهه جو مون کي اندازو آهي پر جيڪڏهن سئوٽ وارا مون کي ڳولي نه سگهيا نه ته ڪجهه وقت کان پوء مان پاڻ ئي انهن کي هتي جو پتو ڏيندس. سوڍل، اها تون وڏي غلطي ڪندين. اهو نه سوچ ته هت اچڻ کان پوء هو توکي معاف ڪري ڇڏيندا. جيڪڏهن هو مون کي مارڻ چاهين ٿا ته پوء مون کي هتي مارين. مان نٿو چاهيان ته هو مون کي امان ۽ بابا جي سامهون مارين، ڇو ته امان ۽ بابا منهنجي موت جو نظارو ڏسي ڪونه سگهندا. مالڪ سائين ڀلائي ڪندئي ۽ مان به اهو ئي ٿو چاهيان سڀ ڪجهه ٺيڪ ٿي وڃي. سالار اهو سڀ ڪجهه دعائن جي حد تائين آهي پر ايترو جلدي سڀ ڪجهه ٺيڪ ٿيڻ وارو ناهي. جذبات ۾ ماڻهو غلط قدم کڻي ويهندو آهي ۽ پوء سڄي زندگي ان ڳالهه جو پڇتاء هوندو آهي. پر سالار سچ پڇي نه مون کي ان ڳالهه جو ڪو به پڇتاء نه آهي. يار مان ته بس پنهنجي سوٽ گل پري جي زندگي عذاب کان بچائي آهي. سوٽ گل پري جي جان بخشي مون کي مارڻ چاهين ٿا ته اهو فيصلو مان قبول ڪندس ۽ پوء مان پاڻ وڃي سوٽ وارن سان ملندس جنهن کي جان جي امان جو واعدو ڏئي گهران وٺي آيو آهيان. جيڪڏهن انهيء جي زندگي جي عيوض منهنجي زندگي وڃي ٿي ته سالار اهو سودو مهانگو ناهي. سوٽ، هي وقت اوطاق تي ويهي اجايو سوچڻ جو ناهي، ڪجهه ڪرڻ جو وقت آهي. ها ادا، اٿ ته هلي مراد وارن کان پنهنجو پلاند وٺون. ادا، اسان جي به دل کي تيسيتائين سڪون نه ملندو، جيسيتائين مراد سان پلاند نه ڪنداسين. سوٽ، مراد پنهنجي ڇوڪري پاڻ وٽ رهائي، اسان جي ڇوڪري اسان جي حوالي ڪري پنهنجو پلاند پورو ڪيو آهي. هاڻي ان جو جواب ته ان کي ڏيڻو پوندو نه. پلان ته ضرور ڪنداسين پر جنهن ڳالهه کي مون نوٽ ڪيو ان کي توهان نوٽ ڪيو؟ ڪهڙي ڳالهه ادا؟ سڄي وٺ وٺان ۾ توهان کي سوڍل ڪٿي نظر آيو؟ مون کي ته نظر نه آيو. منهنجو ته ان طرف خيال ئي ڪونه هو ادا. سوڍل ته مون کي به نظر نه آيو ادا. سوڍل جي نظر اچڻ سان يا نه اچڻ سان ڪهڙو فرق ٿو پئي؟ فرق ٿي سگهي ٿو. سوڍل جو اتي موجود نه هئڻ ائين سمجهه ته مراد ۽ سوڍل جي وچ ۾ اختلافات ٿي چڪا آهن يا ته مراد جي ڀيڻ سوڍل سان گڏ ڀڄي وئي آهي يا ته مراد پاڻ پنهنجي ڀيڻ کي سوڍل سان گڏ ڪنهن محفوظ جڳهه تي موڪليو آهي. هاڻي اسان کي حقيقت ۾ اها جاچ ڪرڻي پوندي ته سچ ۾ ته سوڍل ڇوڪري کي ڪڍي نه ويو آهي. سڀ کان پهريان ئي اسان کي سوڍل جي پويان وڃڻو پوندو ۽ انهي کي ماري ڪري ڇوڪري اسان هتي وٺي اينداسين. پوء مراد کي اسان کي مارڻ جي ضرورت ئي نه پوندي. پوء هو پاڻ ئي اچي اسان جي پيرن تي ڪرندو. پر اها جاچ اسان ڪنداسين ڪٿان؟ مير شاهنواز خان سان ملان ٿو. اها جاچ مون کي اهو ئي ڪرائي ڏيندو. اهو ڊي ايس پي ظفر جي گرفتاري کان ته انڪار ڪري. بابا توهان ڇا ٿا سمجهو ظفر اهڙو ڪم ڪري سگهي ٿو؟ سڀاڻي منهنجو ارادو آهي ته وڃي ڪورٽ ۾ وڃي ڪيس داخل ڪيان. ان کان پوء ئي هو ظفر جي گرفتاري ظاهر ڪندا. بابا جيڪڏهن توهان انهن جي مٿان ڪيس ڪيو نه ته هو به توهان جي مٿان ڪيس ٺاهي سگهن ٿا. مون مٿان صرف اهو ئي ڪيس ٺاهي سگهن ٿا ته مان روپوش ماڻهن کي پناهه ڏيان ٿو. ان کان وڌيڪ هو مون مٿان ڪهڙو ڪيس دائر ڪندا؟ وڏا آهيو بابا، جيئن اوهان کي مناسب لڳي. بابا ظفر کي بچائڻ جي ڪوشش ڪيو جيئن هو مارجي نه وڃي. مان پنهنجي طرف کان پوري ڪوشش ڪندس، مالڪ ڀلائي ڪندو. انشاء الله ظفر کي بچائي وٺنداسين. تڪڙ نه پيارا تڪڙ نه، ڇو ته هاشم جو ڌڪ ئي هڪ همراهه پٽي تي پورو. ڪجهه ڳالهين جو اسان کي شڪ ٿي پيو آهي مير شاهنواز خان. اها جاچ توهان کان ڪرڻي آهي. شڪ جي ته مان ڳولا ڪري وٺندس. باقي جي توهان کي وهم ٿي پيو آهي ته وهم جو علاج ته حڪيم لقمان وٽ به ڪونه هو. ان ڏينهن جهيڙي ۾ اسان کي سوڍل نظر نه آيو. سوڍل جي نظر اچڻ سان يا نه نظر اچڻ سان فرق ڪهڙو ٿو پئي؟ فرق پوي ٿو مير شاهنواز خان، فرق پوي ٿو. ڇو ته اسان سان وڏو دوکو ٿيو آهي. دوکو؟ ڪهڙي دوکي جي ڳالهه پيو ڪرين؟ شاهنواز خان تون اسان جو وڏو آهين. توکان ڪهڙا عيب ثواب لڪائڻا. اصل ۾ مراد وارن اسان جي ڇوڪري اسان کي واپس ڪئي آهي. جڏهن ته مراد جي ڀيڻ کي اسان طرف ناهي موڪليو ويو. ڇا؟ ايڏو وڏو ڌوڪو؟ جي. ان ڌوڪي پويان مراد ۽ منصور جا آخر ڪهڙا مطلب ٿي سگهن ٿا؟ انهي ڪري چوان ٿو مير شاهنواز خان ته سوڍل ۽ انهي ڇوڪري جي اسان کي جاچ ڪري ڏيو. واقعي اهي گهر ۾ موجود آهن يا مراد جي ڀيڻ کي سوڍل ڀڄائي ويو آهي؟ جيڪڏهن اها حقيقت آهي ته پوء مراد جي بدناميء جو وقت اچي ويو آهي. انهي ڪري چوانو ٿو نه ته اسان کي پوري پوري جاچ ڪري ڏيو. ان کان پوء ئي ڪو سخت قدم کڻي سگهنداسين. اڄ شام يا رات تائين مان پوري جاچ ڪري ٿو وٺان. توهان سڀاڻي صبح سان اچي مون کان حوال وٺي وڃجو. مان سڀاڻي اچي ويندس. پر شاهنواز خان جاچ پڪي هئڻ گهرجي. جاچ سورهن نه پڪي هوندي. ان ڳالهه کان توهان بي فڪر رهو. شاهنواز ڪڏهن به ڪچو ڪم ڪندو ئي ناهي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.